لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز. ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنچى سىلەرگە 2020-يىل 12-ئاينىڭ 12-كۈنى، ھەپتىگە شەنبە. ئەمدىلىك سىلەر بىلەن ئۇزۇندىن بېرى سۆزلىشەلمەيۋاتقان ياكى سىلەرگە تاپشۇرالمايۋاتقان ھېلىقى قىسقا خەۋەرلەر شەكلىدە، ۋەتەنداش. قىسقا خەۋەرلەر بۈگۈنكى، مەسىلەن، 2020-يىل 12-ئاينىڭ 12-كۈنى قىسقا خەۋەرلەر. ئامېرىكىدا ئالىي سوت تېكساس شتاتىنىڭ ئەرزنامىسىنى قوبۇل قىلىشنى رەت قىلدى. دونالد ترامپ قانداق تاقابىل تۇرىدۇ؟ قانداق تاقابىل تۇرىدۇ؟ يىراققا نەزەر ئوبزورى. تاڭ چىڭيۈەن. 12-ئاينىڭ 12-كۈنى يۇتۇب. توققۇز باھا تەھرىر بۆلۈمى. بىزنىڭ بۇ دۇنياغا ئالۋاستىلار ھۆكۈمرانلىق قىلىۋاتىدۇ. شىتاۋ خەۋەرلىرى. پارتلاش خاراكتېرلىك خەۋەر. ئالىي سوت تېكساس شتاتىنىڭ ئەرزىنى رەت قىلدى. قانۇن بىلەن ئەرز قىلىش نەتىجىگە ئېرىشمىدى. دونالد ترامپ تەيىنلىگەن ئۈچ نەپەر ئالىي سوت ئەمەلدارى پۈتۈنلەي قارشى بېلەت تاشلىدى. توپىلاڭغا قارشى تۇرۇش قانۇنى ۋە ھەربىي سوتنى قوزغىتىش مۇمكىنمۇ؟ شىتاۋ پروگراممىسى، 12-ئاينىڭ 11-كۈنى يۇتۇب. بۈگۈن خۇشال كۈنلەر. يەنى دونالد ترامپ مۇنداق ئېلان قىلدى: ۋاكسىنا تەتقىقاتىدا غەلىبە قىلدۇق. 24 سائەت ئىچىدە پۈتۈن مەملىكەتكە تارقىتىمىز. ئەسكىرىي كىشىلەرگە ئاۋۋال ئېتىبار بېرىمىز. ھەقسىز. يۇقۇملۇق ۋىرۇس كومپارتىيە جۇڭگودىن كەلدى. يۇقۇم 9 ئاي داۋاملىشىپ، ئامېرىكىدا ئاخىرلاشتى. شىتاۋ خەۋەرلىرى. 12-ئاينىڭ 11-كۈنى يۇتۇب. ئەتىنى كۈتۈپ ئولتۇرۇشقا بولمايدۇ. ئامېرىكا ئىستىخبارات باش تەپتىشى ئادەم چۆچۈتىدىغان گەپنى قىلدى. ئامېرىكا كېچىكىپ قېلىشتىن بۇرۇن جۇڭگوغا ھازىر ئۇرۇش ئېچىش كېرەك. ئامېرىكا كېچىكىپ قېلىشتىن بۇرۇن جۇڭگوغا ھازىر ئۇرۇش ئېچىش كېرەك. ھالقىلىق پەيتلەر. ئەمدى بۇ تور بەتلىرىنىڭ ئىچىدىكى ئەڭ ئىشەنچلىك تور بەت تەيۋەندە نەشر قىلىنىدۇ. ھالقىلىق پەيتلەر. 2020-يىل 12-ئاينىڭ 9-كۈنى يۇتۇب. 12-ئاينىڭ 12-كۈنى ھېلىلا ئامېرىكا ھۆكۈمىتى ناھايىتى زور خەۋەر ئېلان قىلدى. ۋەزىيەت بىر كېچىدە زور دەرىجىدە ئۆزگىرىپ كەتتى. بىر قىياپەتنى ئاشكارىلىدى. يۇتۇب، خەلقئارا ئېقىم مەسىلىلىرى. بۇ ۋەزىيەت بىر كېچىدە ئۆزگىرىپ كەتتى دېگەندە مەن باشتا ئېيتتىمغۇ، ھېلىقى دومىنىيوم بېلەت تاشلاش ماشىنىسىنىڭ خىتايدا ئىشلەنگەنلىكى بايقالدى دېمەكچى. ئالىي سوت تېكساس شتاتىنىڭ ئەرزىنى قوبۇل قىلىشنى رەت قىلدى. پىرېزىدېنت قانداق ئالاھىدە ھوقۇق بىلەن جۇمھۇرىيەتنى قوغدايدۇ؟ تاڭ سۈبھى، 12-ئاينىڭ 12-كۈنى يۇتۇب. ئاخبارات، 12-ئاينىڭ 12-كۈنى. دونالد ترامپ تۇيۇقسىز يېڭى پاكىتقا ئېرىشتى. ھېلىقى دومىنىيوم پاكىتى. ئۇلۇغ كۈرەش باشلاندى. دونالد ترامپ بىر تەرەپتە ئوچۇق ئاشكارا كۈرەش ئېلان قىلدى. بارلىق قارشى كۈچلەر تارمار قىلىنىدۇ. خەلقئارا ئېقىم مەسىلىلىرى، 12-ئاينىڭ 11-كۈنى يۇتۇب. ئامېرىكا تەيۋەننى قوللاپ، جۇڭگوغا قانداق قارشى تۇرۇشى كېرەك؟ دۆلەت مەجلىسى ئەزالىرى ۋە مۇتەخەسسىسلەر جو بايدېنغا تەكلىپ بەردى. ماۋزۇلۇق خەۋەردە 12-ئاينىڭ 11-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون. دۆلەت مەجلىسىنىڭ بىر قانچە نەپەر ئەزاسى ۋە مۇتەخەسسىسلەر يېڭى ۋەزىپىگە ئولتۇرىدىغان جو بايدېن ھۆكۈمىتىگە مۇراجىئەت قىلىپ، تەيۋەننى قوللاپ، جۇڭگونىڭ تەيۋەننى يېتىم قالدۇرۇش سىياسىتىگە قارشى تۇرۇشنى، تەيۋەننىڭ دېموكراتىيەسىنى ئاسىيا تىنچ ئوكيان رايونىدا مەۋجۇت بولۇپ تۇرۇشقا ئىگە قىلىشنى، بۇ ئارقىلىق پۈتۈن يەر شارىغا تۆھپە قوشۇشنى تەلەپ قىلدى. يېڭى ۋەزىپىگە ئولتۇرىدىغان جو بايدېن ھۆكۈمىتىدىن. لېكسىيەلىرىمىز تۈگىدى، ۋەتەنداشلار، ئەمدى. ئاخىرىدا بىر لېكسىيە سۆزلەيمىز، يەنى مۇھاكىمە سىلەر بىلەن بىللە.